بسم آبن والدن منفس قدسن حدا أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين جابير آب أبونا جابير والد تسفانا جابير منفس قدس قداسينا سلزخونا نمسكنا لومون عبي بعال لنا وبعالنا فلسطة مريم بتنا عدنا سرعة جيز بتناي لاتيناويانا كلاتنا لترجع the Queenship of Blessed Virgin Mary يبل نجستي سلام مريم بعال مريم نجستي سلام فقرات حواتين حاتين بروح بعالي قبر لنا قدامي نباب كاب نبي هزكيل كم عرف 4 كاب فقدي حادي እግዚአብሔር ናብታ ቤተ መቅደስ ተመልሰ እቲ ሰብኣይ ናብቲ ምብራቕ ኣቢላት ጥምት ኣፍደገ ወሰደኒ እነሆ ህላዊ ኣምላኽ እስራኤል ዝገልጽ ድሙቕ ብርሃን ብወገን ምብራቕ ክወጽእ ከሎ ረኣኹ ድምጹ ድማ ከም ህማም ብርቱዕ ማያት ነበረ ምድሩን ብድሙቕ ብርሃኑ በርሀት እዝራኤል እዚ ከምቲ እግዚአብሔር ንኢየሩሳሌም ከጥፋኣ ክመጽእ ከሎ ዝረኣኽዎን ከምቲ ኣብ ፈለግ كبار كلخو زرأخوان رأي مثل نبره شرعانه بقصي تدفئنا مدري ودوكو اتدمق برهان بمبراق قوي أفدق حالفو نبت مقدس آتوه منفس إجابير حف أبلني نفتاوش تاويت أسد كأتوني أبو خاف تابت مقدس بخبر إجابير كم زملات رأخو وتسابع يابتقايدو إلو نبره إجابير كافت بيت مقدس كوينو خزاربا نخلو سمعكو أتود سب زفاني إزيو أنا أبزي أمونغو حزب إسرائيل كنبر نحوارها خجزهم إيه حزب إسرائيل كونو نجستاتهم نتعوتات بمملخن رئاسات نجستاتهم بمقبارن نسمي دحري دقيم أيكركسوون إيوم من دغت راي أمونغو من كسع زغون مدرخ جزهم أبتقى مدرخ بيت مقدسي لداوتهم أبتقال الدات بيت مقدسي قبرو بزوز قبرو صياف نتقدس سميار كسوو سلازل ما بقطعي أطفاكوهم هجين تاوتات مملاخ قدفو نريساتات نقستاتهم كآخر حقو اللوهم كمزي انت داقيرهم أنا ما أكلهم نزل عالم كنبر إيه دما بلني كاب مزمور 85 من تقصانت هاجر زغبر صلات وእግዚአብሔር ንምድርኻ ምሕረት ገበርካላ ንህዝብኻ ንቤት ያዕቆብ ሃብቶም መለስካሎም ኣበሳ ህዝብኻ ሓደካ ንብዘሎ ሓጢያቶም ከ ይቕረበልካ ንኹሉ መዓትካ ርሓካዮ ካብ ነድሪ ቁጣዓኻ ተመለስካ ወአምላኽ ምድሓና ሓድሽ ህይወት ሃበና ንኹራኻውን ካባና ርሕቆ ንዘላለም ዶ ክትኩርየልና ኢኻ ኩራኻስ ንውሉድ ወለዶ ዶ ከተንውሕ ኢኻ نحنا هزبخا من انتون حقوس مليسكا هيوت هابنا وإجابير محرتكا رينا مدحنكاون هابنا أنا نتي إجابير أملاخ زبولو سمع اللهو نحنا نبت مقد عشنت انت زيت مليسنا نسونا أنا نهزبو سلام أتسفينا الله بحق أب هاقرنا خبر إجابير كحدر إيو مدحانو نتوم زفورو قرباهم إيو محرتن حقن تراخبا حقن سلامن تسعى عما فتحن سلامن تسعى عما حق ود سب كاب مدرخ تبقول إياه صدق إجابير كاب سماي كتمت إياه إجابير دما سناي كهبنا إيو هاقرناون فرياتا كتب إياه فتحي قاقيد موخت كيد إياه مقدخا كتسرقلو إياه نايلم وانجيل كا وانجيل ماتيوس كام معراف 23 كافقد حادي قبزنا ممران حقن فريساويانن تحرزي يسوس نطم هزبن ندك مزامرتون كمزي إلو تزاربهم ممران حقن فريساويانن أم منبر موسى تقميتهم علو سلازي نساتهم زبالهم كلو قبارون حلون جناخي يبلو دا أمبر أي قبرون إيوم أمو كم تزقبرو أي تقبرو كبيد مسوارو زي مچو صور تأميرهم نسب أمون كوبو يسو كمو بعلاتهم جنا بس أبعهم كتنكفو أقوى أي فتون كل قبرام سب من تغريو يقبرو كل قبرام سب من تغريوم يقبرو كتباتهم يزرقحو زفر كداون تومون يقفحو أما أديز لعلى سفرة أبيت صولتهم لما أبكبز بلا منابر يغمتو أبعداقات سب إيد كنس ألهم ممر إلو خصو عام يفاتو نسخاتكم دا ممركم حدا إيو
እሞ መምህራን ኣይትበሃሉ ንስኻትኩም ኩለኻትኩም ኣሕዋት ኢኹም ኣብ ሰማይ ሓደ ኣቦ ስለ ዘለኩም ኣብ ምድሪ ንሓደ እኳ ኣቦ ኢልኩም ኣይትጸውዑ መራሒኹም ሓደ ክርስቶስ እዩ እሞ ንስኻትኩም መራሕቲ ኣይትበሃሉ እቲ ርእሱ ዘልዕል ክሓስር እዩ ርእሱ ዘትሕት ከዓ ልዕል ክብል እዩ እሞ እቲ ኻባኻትኩም ዝዓበየ ኣገልጋሊኹም ይኹን እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋቴን ሓተይን ናይ ሰሜን ናይ ደቡብ ናይ ምብራቕ ናይ ምዕራብ ኩሎም ህዝብታት ኩሎም ባህልታት ኣብ ዓለም ዘለዉ መን ይዓብዩ እቲ ሕቶ ኩሉ ሻዕ ጥሪትን ንብረትን ክብረትን ሽመትን እዩ በዚ ገይሮም ህዝብታት ይወዳደሩ ምን ዝዓበየ ወንጌል ሎሚ ተንኪፉኒ እቲ ኻባኻትኩም ዝዓበየ ኣገልጋሊኹም ይኹን ይብል ፍቁራት ኣሕዋቴን ሓተይን እቲ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ነቲ ነቢ ኢሳያስ ብዛዕባኡ ክዛረብ እንከሎ ክንበብ እንከሎ ባርያ እግዚአብሔር ይብሎ ቀዳማይ መዝሙር ባርያ እግዚአብሔር ኣገልጋሊ እግዚአብሔር ማለት ናይ ቀደም ትግርኛ ባርያ ማለት ተኻልኣይ መዝሙር ባርያ እግዚአብሔር ሳልሳይ መዝሙር ባርያ እግዚአብሔር ራብዓይ መዝሙር ባርያ እግዚአብሔር ነቢ ኢሳያስ ይንበብ ነይሩ ኣገልጋሊ መራሒ እዩ ከም ትኩሉ ባህልታት ናይ ሰሜን ናይ ደቡብ ናይ ምብራቕ ናይ ምዕራብ ዝግልገል ዘይኮነ እዚ ዘገልግል መራሒ እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብ ኣገልግሎት እንተዳ ኣሎና ብደረጃ ሓላፍነት ንመርሕ ኣሎና ማለት እዩ እዚ ተቐዳማይ ታማድ ኣቦ ስድራ እንተዳ መራሒ ክኸውን ደልዩ ኣገልጋሊ ናይቲ ስድራ ቤት ክኸውን እዩ ዘለዎ ኣገልጋሊ ናይቲ ስድራ ቤት ኣብ ማሕበረሰቡን ከምኡ ስለዚ ዓበይቲ ዝኾኑ ብዕድመኦም ኣይኮነን በቲ ዘለዎም ስልጣንን መዝነትን ኣይኮነን ብኻልእ ኣይኮነን እንታይ ዳ በቲ ዝገብርዎ ኣገልግሎት እዩ ኣገልጋሊ መራሒ ይብል ሰርቫንት ሊደርሺፕ ዝብል ጎይታና እግሪ ብምሕጻብ ዘምጽኦ ዓብይ ራእይ እግሪ ናይቶም ዝመርሖም ዘምጽኦ ዓብይ ራእይ ኣብ ታሪኽ ድሮ ዓብይ ምዕባለታት ከምጽር ኢና የብክልተ ሓለፈ 2,000 ዓመታት ወላ ብሕዱ እንኳ እንተኾነ ፍላብ ዘለና እዋን ግን እናበዝሐ መጽኡ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ከም ኣብ ትምህርቲ ደረጃ ከይተረፈ ኣብ ላዕለዋይ ትምህርቲ ደረጃታት ክወሃብ እንከሎ ንሪኦ ኣገልጋሊ መራሒ ህራይ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ንስኻትኩም ይብል ሓደ ኣቦ ኣለኩም ኣብ ሰማይ ሓደ ኣቦ ስለ ዘለኩም ይብለና ኩላትና ኣሓትን ፍራቴሊ ቱቲ ኢሎም ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ፍራንቸስኮ ዓብይ ዓዋዲ መልእኽቲ ናይ ማሕበረሰብ ጽሒፎምልና ብሓቂ ክንሪኦ እቲ ዓብይ ክብርን ግርማን መሰልን ናይ ሰብ ባርያን ብኣምሳልን ናይ ኣምላኽ ዝተፈጥረ ሰብ ብምዃኑ ጥራይ ዘለዎ ውሉድነት ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ናይቲ ዝፈጠሮ ከመይ ካበይ መጺና ካብ ናይ ኣምላኽ ኢና ኩሉ ፍጥረት ናቱ ህያብ ንዓና እዩ ንዓና ኸ ነዚ ዝፈጠሮ ፍጥረት ከም ጓሶት ኮይና ናኾስኮስና ክንጥቀመሉ እዩ ንስነ ፍጥረት ንዓኖና ምድሪ ኸይነብር ሳምንት እውን ኣቦና ርእሰ ሊቃነ ጳጳስ ፍራንቸስኮ እውን ነታ ከም ኣድጊ ሕቆኣ ዝገጸበት ዝመስል ዘላኖና ምድሪ ንዓ እውን ሓልዮት ምድሪ ብዝብልካ ላውዳቶ ሲ ክብሪ ንዓኻ ዝብል ጽሒፎምልና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ብምሉኡ ምስጂ ዘሎ ናይ ሎም ወንጌል ዘንበብናዮ ምስኡ ዝኸይድ እዩ ካብኡ ምስ ከደ ግን ኣብቲ ስርዓታት ናይ ሰብ ይመጽእ ፈሪሳውያንን መራሕቲ ሕግን ክብሎም ከሎ መምህራን ሕግን ክብሎም ከሎ ንርኢ ንሳቶም ግና እቲ ሰብ ሰርሖ ባባሊ ኣብ ሃይማኖት ከይተረፈ ምክንያቱ ግብዝና ክብሎም ከሎ ንመምህራን ሕግን ፈሪሳውያንን ንርኢ ግብዝና ኣምሰሉ ውሽጡ ካልእ ደጉኡ ካልእ ክንከውን እንከለና ይረድ ይምሓረና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እሱ ብምስቲ ወንጌል ኣይከይድን ንዖም ትዝበለጸ ትዝዓበየ ነቐፌታ ዓበይቲ ቃላት ተሪር ቃላት ክጥቀሙ እንከሎ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ነንብብ ንሳቶም ይብል ጾር ጠሚሮም ንሰብ ኣብ መንክቡ የሰክምዎ ባዕላቶም ግን በጻብዖም እኳ ክትንክፍዎ ኣይፈትውን ካብ ኩሉ ግብሮም ሰብ ምእንቲ ክሪኦም ይገብሩ ክትባቶም ይዝርግሑ ዘፈር ክዳውንቶም እውን የግፍሑ ኣብ ማእዲ ኣብ ዝለዓለ ስፍራ ዝበለ መናብር ይቕመጡ ኣብ ዕዳጋታት ሰብ ኢድ ክነስኣሎም እዚ ኩሉ ንሰምዕ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ብሓቂ እዚ እቲ ውድቀት ከጋጥም ዝኽእል
مستي زلو مريحنت بسنك تمرت ديو بسنك مزنت ديو بسنك شمت ديو بسنك تقريت ديو زمت بسنك أب هيمانت كونه أب سيفل محبرسة فقرات حواتين حاتين إزي بخلو تجبري أكيدن زلو مستي وشت أو خنت فقرات حواتين حاتين نزغا كلاتنا إن نرسنا خنمرمر زلونا خالو حواتنا حاتنا مرحتنا ترايبو غيرنا خنمزنا يكونن تايدا نرسي كندي زي حمام زي زحنا حمامنا يقبزنا يامسولو خندي يابا يالو إلى غري كما يتوانجيل تايزبل أتادو الكازو لخا قيتودق تتنقاقي زبل سلازم نرسنا خنقمقم فقرات حواتين حاتين كنقوبرخا نينا خنقوبرو نتمعتبنا خنقوبرو نتمعتبنا زقولقلو زلو أبوتاتنا أديتاتنا زي كوني نرزلونا نينا نتمعتب برؤسو إيو كما كله ساتوم زبالهم جبارو خبلن كلون سمع سلازم ساتوم زبالهم كله جبارون حلون مرحلة هيمانوت سلازم جبرست حزاتنا في قرات حواتين حاتين تعنكفنا نتمل اختي نتمعتب جبرة فتحين جبرة سنين كين قد فو بحكي نزغ نستوعلو له في قرات حواتين حاتين كمي أو عربنا يغل أو عربنا يخل كما سنك سامع غابر زلوا بيتمرتي فقري فقرات حواتين حاتين نتي مسكالكم تشكيمكم مع التاوي صعب النسبة لقويتا نقدر حقن هيوتن زخونا قويتا خنصعبو إنا زلونا إزي إيو أبز عبي بعال نقستي برختي نونا مريم نقستي فتح سلامن أفتقدامين باب بزعبات عبي قلت قلصو أبتي بيت مقدس تقدم بيت مقدس كأننا مريم أنا ما أنا صورته نزي تسفنان مدحانينا يسوع كريستوس فقرات حواتين حاتين كدان محرت نبلا أو يتخدان ناي محرتنا كدان ناي فقر سبنا أملاك ناي فقر أملاك نسب أو نريهم بحق غازي كنجورو كم مغنياتو كريستوساوي هيوت بقدام من زلبسات زفرة تلو نونا مريم إياه سلازم إحناون نتي نأمنو خنبرو معتبنا خنبرو أتي أب ولد منفس قدوس زعبير أبونا تفكر أبونا زعبير ولد تسفانا زعبير منفس قدوس كقداسينا زبل معتبنا فكرات أحدو أملاك مسوخا كنا أمن مو خنبرو عنك فاتات كله سجيرنا خنو روخن كل أو 300 قبر فتحي قبر سناي قبر فتحات قبر سلام من تغنى فرج أو مدرن برهان عالم من تغنكون حبيرنا نتسألي أو قويتا ناي سلام كام سارحي قبرنا سلي أبزلوه فغري بدل أبزلوه محرت ترتر أبزلوه أمنت تسفى أبزي بلو تسفى سلمات أبزلوه برهان حزن أبزلوه بحتا قفعي أبزلوه فتحي ما سرتي أبزلوه فتحات كم نزر قبرنا أمين سلام نعخي أو مريم سقاز ملاكي جابير مساقيو كابانستيس تبارخي إخي نايكر سخفر يسوس كاز تبارخيو أو قدست مريم أدام لاخل من النان أنا حتان حجين بجزية موتنان أمين سبحاتنا بالنولدن منفس قدسين يخون تنتخمزنا بري حجين وترون نزل عالم آلمن أمين